وللاسف اليوم لهم من يوم الاربعاء اجوني قالوا لي انت لازم تخلي البيت هذا وتهده بايدك. قلت لهم انا ما بهد بيتي بايدي. قال لا بدك تهده بايدك، حرام على المال، والمال انت ابدا فيه. قلت له انا اللي ضيعت لي كل هالمال وضيعت لي المستقبل، بدي اسال شو بدك تسوي معي؟ انا ما بهد البيت بايدي. قال ماشي بنشوف. رجعوا لي كمان مره يوم الخميس، قال انت ليش لسه مش مفضي البيت؟ بدك تهد البيت بايدك. رجعوا لي كمان مره، قال لي معك ليوم السبت الساعه 6 تكون مفضي وهادد. اجوني يوم الاحد، قال لي شو سويت؟ قلت له انا ما بهد في ايدي، تعال هد انت. وتفاجئنا اليوم الصبحيات الساعه 7 الصبح انهم منزلين بواقر وقوه بنزلوها لحرب، نزلوا هدوا البيت. Единственный путь к тому, чтобы эта проблема разрешилась навсегда, справедливо разрешилась, это провести международную конференцию, в которой, конечно, должны участвовать все 5 постоянных членов Совета Безопасности ООН, обязательно представители Лиги арабских государств, обязательно Организации исламского сотрудничества, обязательно представители Совета сотрудничества арабских государств Залива, учитывая, что Сауд...